أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم سیقول السفہاء، اسے سیقول السفہاء نہیں پڑھنا، لام کو سین سے ملانا ہے۔ ما ولاہم، اسے ما ولاہم نہیں پڑھنا۔ قل، اسے کل نہیں پڑھنا۔ من یشاء، ادغام اور بڑی مد کو صحیح ادا کرنا اور حمزہ کو جلدی پڑھنا۔ صراط مستقیم، اسے صراط مستقیم نہیں پڑھنا، را کو بھی پر پڑھنا اور توا کو صحیح ادا کرنا، تا کے ساتھ ادا نہیں کرنا ہے۔ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ مَن يَتَّبِعُ الرَّسُولَ مِمَّن يَنقَلِبُ عَلَى عَقِبَيْهِ وَإِن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم۔ وَكَذَلِكَ، لمبا نہیں کرنا، وَكَذَلِكَ جعلناکم، اسے جعلنکم نہیں پڑھنا۔ امتاً وسا، دونوں شد کو صحیح ادا کرنا۔ علیکم شہیدا، اسے علیکم شہیدا نہیں پڑھنا، یہ اظہار شفوی ہے۔ علا، اسے حلا نہیں پڑھنا۔ قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وَإِنَّ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا يَعْمَلُونَ۔ قد، وج، قب، شط سب میں قلقلہ کرنا ہے۔ فولو، وجوہ، اوتو سب میں واو مدہ کو صحیح ادا کرنا۔ انہ الحق، نون مشدد کو ادا کیا اور قاف کو صحیح جگہ سے ادا کیا۔ عما، میم مشدد ادا کیا، عین کو صحیح ادا کیا۔ وَلَئِنْ أَتَيْتَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ بِكُلِّ آيَةٍ مَا تَبِعُوا قِبْلَتَكَ وَمَا أَنْتَ بِتَابِعٍ قِبْلَتَهُمْ وَمَا بَعْضُهُمْ بِتَابِعٍ قِبْلَةَ بَعْضٍ وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ مِنْ بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ إِنَّكَ إِذًا لَمِنَ الظَّالِمِينَ۔ وَلَئِنْ أَتَيْ اظہار، آیَتٍ ما ادغام، اسے آیاتم نہیں پڑھنا۔ آتا اخفا، بعضهم بتا اخفاء شفوی، من بعدی اقلاب، اقلاب کی علامت یہ چھوٹی سی جو میم ہے اس کو کہتے ہیں۔ الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وإن فریقا منہم لیکتمون الحق وهم يعلمون۔ یعرفونہ، یعرفون، یعلمون تینوں میں عین کو صحیح ادا کرنا۔ لیکتمون الحق، لمبا نہیں کرنا، لیکتمون الحق۔ الحق من ربک فلا تکونن من الممترین، نن شد کو صحیح ادا کرنا۔
وَلِكُلٍّ وِجْهَةٌ هُوَ مُوَلِّيهَا فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ أَيْنَمَا تَكُونُوا يَأْتِ بِكُمُ اللَّهُ جَمِيعًا إِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ وَلِكُلٍّ وِجْهَةٌ هُوَ ادغام، جیم پہ قلقلہ اور اظہار، تکونو دو واو مدہ، یاتی اسے یاتی نہیں پڑھنا۔ وَمِنْ حَيْثُ خَرَجْتَ فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ وَإِنَّهُ لَلْحَقُّ مِنْ رَبِّكَ وَمَا اللَّهُ بِغَافِلٍ عَمَّا تَعْمَلُونَ۔ حیث یہ یائلین ہے، اسے صحیح ادا کرنا ہی، شطر المسجد الحرام، شطر المسجد الحرام نہیں پڑھنا، توا کی جگہ پہ تا کو نہیں لگانا، شطر المسجد الحرام، بغافلن اسے بغفیل نہیں پڑھنا۔ وَمِنْ حَيْثُ خَرَجْتَ فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ وَحَيْثُ مَا كُنتُمْ فَوَلُّوا وُجُوهَكُمْ شَطْرَهُ لِئَلَّا يَكُونَ لِلنَّاسِ عَلَيْكُمْ حُجَّةٌ إِلَّا الَّذِينَ ظَلَمُوا مِنْهُمْ فَلَا تَخْشَوْهُمْ وَاخْشَوْنِي وَلِأُتِمَّ نِعْمَتِي عَلَيْكُمْ وَلَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ فولی لمبا نہیں کرنا، فولی لی اللہ ایسے نہیں پڑھنا، لی اللہ لام کے ساتھ الف ہے، اس کو صحیح ادا کرنا، ولمو زوا کو بھی صحیح پڑھنا اور واو مدہ بھی صحیح ادا کرنا، وخشونی یائے مدہ کو صحیح ادا کرنا، ولی اتم میم مشدد کو ادا بھی کرنا اور جلدی بھی پڑھنا۔ کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ کما چھوٹی مد کو صحیح ادا کرنا، رسولا منکم ادغام، یعلمکم ما ادغام شفوی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سیقول السفہاء من الناس ما ولاہم عن قبلتہم التی کانوا علیہا قل للہ المشرق والمغرب یہدی من یشاء الى صراط مستقیم وکذالک جعلناکم امة وسطا لتکونوا شہداء علی الناس ویکون الرسول علیکم شہیدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تكونن من الممترين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام
وَحَيْثُ مَا كُنتُمْ فَوَلُّوا وُجُوهَكُمْ شَطْرَهُ لِئَلَّا يَكُونَ لِلنَّاسِ عَلَيْكُمْ حُجَّةٌ إِلَّا الَّذِينَ ظَلَمُوا مِنْهُمْ فَلَا تَخْشَوْهُمْ وَاخْشَوْنِي وَلِأُتِمَّ نِعْمَتِي عَلَيْكُمْ وَلَعَلَّكُمْ تَهْتَدُونَ كَمَا أَرْسَلْنَا فِيكُمْ رَسُولًا مِّنكُمْ يَتْلُو عَلَيْكُمْ آيَاتِنَا وَيُزَكِّيكُمْ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ اگر آپ کو میری یہ کاوش اچھی لگی تو اسے لائک، سبسکرائب اور شیئر بھی کیجیے۔